بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو، ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جی ہاں، ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر سارے، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙے چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨے ہیں مزیدار ویڈیو۔ اڄ وت گرمی ہے، اڄ وت زوردار گرمی ہے، جھڑ ہے ہلکا ہلکا لیکن گرمی ہے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ اے تل ہݨ چنڳے تھی ہن۔ اے پہلے تساں ݙٹھے ہوسن، پچھلی تری ویڈیو ݙٹھے ہوسن، اے چھوٹے چھوٹے ہن، تے ہݨ پھل چاتی کھڑن۔ ماشاءاللہ، تل جھالا نہیں ݙے ݙے۔ منڈھ توں رکھ کے تے پاند تک۔ ہاں سئیں، ہو غریبیں دا ہے تاں اللہ ہر کہیں دی محنت ہے۔ اے سوترے میں گئے۔ اے ایندے سکے سوترے نے، انہیں دے پیدا۔ اللہ تعالیٰ دے بندے کوئی یہ نہیں۔ انہیں دے رقبے اپݨا۔ میں سرکاری نہر دے کنسیے ٻیٹھاں، کوئی ہݨ تک آہدے رہ ڳئے، اٹھینے، اٹھینے، حال چپ کر ڳئے بس۔ بس اتھوں ہک ایہا آندی پئی ہے، سیم نالی، سیم نالی۔ اتھوں نکلݨی ہے سیم نالی ہے، جتھاں تل ݙیہدے پئے وے، ایݙا سیم نالی نکلݨی ہے۔ میں کھجیں دے اٹھو تے ایویں ویندی۔ تے آکھیے نے بھئی، اے جیڑھا نا اپݨے مکان پٹو، سرکاری زمین والے۔ ساݙی ویڈیو دے نال جڑے ہوئے، ساݙی ٻہوں مزیدار ویڈیو ہے۔ کھانا وغیرہ اڄ اساں ݙکھایا نہیں تہاکوں، میں کہ بور تھی ڳئے ہوسن۔ ساݙا کھانا اوہو ہوندے، آلو تے ایہ خالی آلو ہوندن، ایں وجہ کولوں میں نہیں ݙکھایا تہاکوں کھانا شانا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑا، انشاءاللہ اڳوں جیڑھی شے کجھ پکیسوں، تہاکوں ضرور ݙکھیسوں۔ بھلا آلو بݨے سا۔ وت وی آلو ہوسن۔ ہاں، تو کیا ہو گیا؟ وت وی آلو ہوسن۔ اچھا، شکر، شکر الحمدللہ۔ اللہ دی ذات تے ہر ویلے شکر کریندے۔ اللہ سکھ ݙیندے تاں ݙکھ ہی ݙیندے، ݙکھ ݙیندے تاں سکھ ہی ݙیندا رہندے میرا پروردگار۔ تے ٻال جیڑھا ہے نہر تے لڳے ڳئے ہن، چھوٹی نہر پہلے تاں ٹھیک ہئی، لیکن ہݨ کھٹی نے، نہر جھکی تھی ڳئی ہے چھوٹی۔ تے اساں اݙہیں ویندے پئے سے، متاں اساں کے پتہ ٻال ٻݙ ونڄن۔ تے ساݙی ویڈیو دے نال رہسو۔ لسی۔ میں پیواں چا؟ اساں پیوں چا؟ ہاں۔ ݙے ہاں۔ ݙے چا ذری ہک مرا، ݙے چا، ݙے چا۔ ݙے ہاں۔ اب مر رہے ہیں بال۔ کار پوی نا۔ کیا چکر ہے جی؟ ݙے وینے گݙاں اڳوں کھڑے رہندے نے، اتھاں گݙاں دا اے کیا حکومت ہے کیا؟ اتھاں گݙاں تے رہن، ہر بندے دے الگ الگ گݙاں ہن۔ پلی تے کھڑی میں۔ اٹھاؤ، ٹھیک ہے، وہ آیا اڄ شام کوں لڳے۔ ساݙا وی آہدا ٻیٹھے اساں ٹٻیاں ماروں۔ لیکن کیا ہے، میݙے کپڑے انج ہن جیڑھے وت اے پاݨی ذری میلا میلا ہے، وی طرح میں پیا۔ نئیں دا پاݨی آندا پیا تاں پہاڑ دے وچ، پہاڑاں دے وچ۔ کیا تے اوندی وجہ کولوں اے پاݨی پیلا پیلا ہے تے ولا کپڑے خراب تھی ویسن۔ اے کپڑے چا کائنی ہے۔ او جیڑھی ساݙے گھر دے نال ہئی، او وݙی نہر ہئی تے اے ہے چھوٹی، اے چھوٹا ہزارہ ہے پیا، اساں اتھے کھڑے ہیں۔ تے تہاکوں ݙکھینے آں کوئی سبزی، ساݙی ویڈیو دے نال رہوائے، تازی تازی سبزی۔ ݙیکھ ہاں، لڳے پئے ہوسن۔ ایݙو ساݙے ہمسایاں نوں ہیں دی ہے سبزی ساری۔ اے کدو ہن پئے۔ اے لوکی تھئی پئی ہے، لوکی۔ اے ݙیہدے پئے وے۔ کدوں کائنی۔ کائنی۔ اچھا۔ اپݨے گھر دی سبزی دی ہک چس ٻئی ہوندی ہے، مزہ ہی ٻہوں ٻیا ہوندے۔ ہر شے لئی پن، مرچاں وغیرہ ہی ہن۔ مرچاں کدوں دیاں ولوں مرچاں دے اتے چڑھ ڳئن۔ آؤ ٻالو، کڈھ وے، کڈھ انہاں کوں، کڈھ ڄلوں۔ نہر تھئی پئی ہے جھکی، انہاں وے ٻݙے کھڑا ہوون۔ نہ ڄلو، یکے لنگھے سارے۔ چل نی۔ بھڄو ہݨ۔ گنوار۔ آؤ، میں آؤ۔ میں تہاݙے پاروں آیا۔ اچھا، کوئی بھی جاؤ، کوئی۔ ٻال اپݨے ضد پوری کریندی۔ آ، میں ایویں ٹردی ڄلدی آ پیا، انہاں کڈھ کے۔ چلو۔ گرمی ہے، پسینہ رکدا نہیں پیا صرف۔ تے امید کرنی آ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ لائک ضرور کیتا کرو، لائک نہیں وے کریندے۔ ویوز آندن لیکن لائک نہیں وے کریندے، لیکن اڄ کل ویوز ہی گھٹ آندے پن، پتہ نہیں کیا چکر ہے۔ تہاکوں پسند نہیں آندی ویڈیو ساݙی، کیا مسئلہ ہے؟ تے ایں وقت واسطے تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ تے اساں تہاکوں اپݨے دعائیں یاد رکھیندے ہیں ہمیشہ۔ تے تساں سب کوں اپݨے دعائیں یاد کیتا کرو۔ میرے ویورز کوں کوئی ݙکھ تکلیف نہ آوے انشاءاللہ، اللہ پاک دے کرم نال۔ تے ساݙی ویڈیو کوں بہت زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ، مہربانی۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔